وآیا قرآنو اکڑا پی عملو داخل کتاب دے درب نمی ازلو وآیا قرآنو اکڑا پی عملو داخل کتاب دے درب نمی ازلو داخل کتاب دے درب نمی ازلو نم د اللہ یاد کا شور اکڑا تلاوتو گٹا د دنیا دا ہم د آخرتو نم د اللہ یاد کا شور اکڑا تلاوتو گٹا د دنیا دا ہم د آخرتو گٹا د دنیا دا ہم د آخرتو او دا بدی پکار شما کا وچل ولو دا خل کتاب دے درب نمی ازلو دا خل کتاب دے درب نمی ازلو وایا قرآن اکڑا پی عملو دا خل کتاب دے درب نمی ازلو دا خل کتاب دے درب نمی ازلو او زڑ پی خوشالی گی دادا سی کتاب دے طولو کتابنو کی بے شک نایاب دے او زڑ پی خوشالی گی دادا سی کتاب دے طولو کتابنو کی بے شک نایاب دے طولو کتابنو کی بے شک نایاب دے او دی کے ٹول نظام درور مکملو داخل کتاب دے درب نمی ازلو داخل کتاب دے درب نمی ازلو وایا قرآن اکڑا پی عملو داخل کتاب دے درب نمی ازلو داخل کتاب دے درب نمی ازلو اورور پلوستو یہ اجر ملاوی گی وار مشکلات پی یک دم آسانی گی اورور پلوستو یہ اجر ملاوی گی وار مشکلات پی یک دم آسانی گی وار مشکلات پی یک دم آسانی گی داخل کتاب دے درب نمی ازلو داخل کتاب دے درب نمی ازلو وایا قرآن اکڑا پی عملو داخل کتاب دے درب نمی ازلو داخل کتاب دے درب نمی ازلو کل پیغمبر می دارنگی فرمائی سوکی قرآن زدکری بیائی بلتخائی کل پیغمبر می دارنگی فرمائی سوکی قرآن زدکری بیائی بلتخائی سوکی قرآن زدکری بیائی بلتخائی نو تاسو تی هم داغ خلق دے افزلو داخل کتاب دے درب نمی ازلو داخل کتاب دے درب نمی ازلو او زو ہدایت شاکرم سوال درب جلیلو او گر زویدہ قرآن مغل را دلیلو او زو ہدایت شاکرم سوال درب جلیلو او گر زویدہ قرآن مغل را دلیلو او گر زویدہ قرآن مغل را دلیلو منگتو آسان کری سخ منظرو داخل کتاب دے درب نمی ازلو داخل کتاب دے درب نمی ازلو وایا قرآن اکڑا پی عملو داخل کتاب دے درب
نمی ازلو دا خکلے کتاب دے دا رب نمی ازلو وای قرآن اکڑا پی عملو دا خکلے کتاب دے دا رب نمی ازلو دا خکلے کتاب دے دا رب نمی ازلو